السلام علیکم. ما امروزم بوټه کندو هم ده قدی غلام رضا ماما قدی یکیم غلام رضا ماما ای بوټر توخ کن ماشالله چی خوب سوس کده توخ ماشالله خوب سوس کده ای بوټه ای دره کفترگورگم داره اینجی کفترگورگم است شاو شاو آوازای شمایه از ای دره پیش بوری کشکی کفترگور قدیم روی دروی شونه اینم دیدید؟ آن بارش هم نکدی سال نه؟ نه نکرد نبلیزی نه آن خو غلام رضا ماما امی انجیری کویی این دوایی است یار این دوایی است بهترین خو ای برای چیز خوبه بخشی کورا مورا نیه نرم که مناس قبض مشنه خو برای قبضی خوبه ای انجیری کویی خوبان خو اینه ماشالله اینی نارا مورا گفته بورین مو نوٹ کده بوری اور طاقتوارم است ای خو خوب طاقت وره آن برای قبضی خوب است انجیری کویی بینه توخین اینا انجیرای کویی اینا غلام رضا ماما موگه اینا برای قبضی بسیار خوب است انجیری کویی شاوتر کده دمنی او بخر بیخی قیدیا طاقتواره خو شاوی را ما بین او تر کده بیله آن سب بخر شده صبح نار بخوران از ناشته پیش آن نار بخره آن کمزوری بخشی چیزا بسیار خوبه خو برای کمزوری برای قبضی ای پودینه کویی هن آن ای برای چیز خوبه ठंडा قدر خو ای تندای خونوگه تابزی بسیار آن گرمی رو دور مونه گرمی را دور مونه گرمی جان آدم خو گرمی جان آدم دور مونه ای پودینه کویی خو ای پودینه کویی را غلام رضا ماما موگه برای کوره دردیم خوب است یعنی خوب گلام کده توخین پودینه کویی خوب گلای سوز و گلابی هر کدوم بودا است نه گلش سفیده و تابش یخه خو هر بوټه کې ګل شي سفیده او تاب شي یخه خونوګه و هر کس که یه سیاه گرمه خو هر بوټه کې ګل شي سیاه است تاب زو بس هر کدوم که سوز است و تابش یخه خو هر بوټه کې ګل شي سوز است اوم تاب شي یخ است خونوګه آن دیگه یکو بودا سونی افتاوره و افتاو بور مشنه یکوش ده سایه بور مشنه خو ده سایه والا تابش یخه ده افتاو که است و گرمه خو او بوټه کې افتورو خو برمشه او نه تاب شي ګرم است او بوټه کې د سایه برمشه تاب زونه خونوګ است
یعنی لبم یعنی بوتا زیاده آن یعنی اینا تمام تیرخ بوتا یا توخ همی نه تیرخ بوتا یا باین شما گلای سوز نه نه تیرش باین کیلومتر نه کیمیا بوتا نیه درشت درشت آلاف آن این درشت آلاف درشت آلاف این آن یعنی درشت آلاف درشتک مگشره درشتک هم مگیره یعنی لبا زیاده این تاثیر ઠંડાય خو تاثیر عظیم ઠંડાય خونوگه درشت آلاف از ما بین چگی سنگابور مشایی درشت آلاف درشتک مگه خو آدره درشتک مگه مویر درشتک مگه خو اوری بویش بسیار خوبه خوب بوی دارن آره بیخی بوی داره تو امی حالت ما کندو بویش منی مایه او مای بویش ماشالله ین